Why Astro work like a family. Fikr e ummat ka wo mere karwa jata raha daawat o tabligh ka rooh-e raha jata raha fikr e ummat ka wo mere karwa jata raha daawat o tabligh ka rooh-e raha jata raha gul sitane daawat o tabligh sona chhod kar baagh ilm o maarifat ka baagh ba jata raha fikr e ummat ka wo meere karwa jata raha daawat o tabligh روحِ رہا جاتا رہا فیض الیاسی براہِ راست جس کو تھا ملا آہ یارو آج وہ فخرِ زمان جاتا رہا فکرِ امت کا تبلیغ کا روحِ رہا جاتا رہا کیسے آئے گا صبر اب فرقتِ وہاب پر ہم سبھی کو دے کے وہ دردِ نہا جاتا رہا فکرِ امت کا تبلیغ کا روحِ رہا جاتا رہا فکر اصلاحی عمل میں وقف کی جس نے حیات ہم سبھی کو کر کے وہ محوِ فغا جاتا رہا فکر امت کا وہ میرے تبلیغ کا روحِ رہا جاتا رہا نار دوزخ سے ڈرے اور راہ جنت پر چلے درس یہ دے کر وہ سب کو مہربا جاتا رہا فکر امت کا وہ میرے کاروا جاتا رہا دعوت و تبلیغ کا روحِ رہا جاتا رہا جس کو حاصل تھا قبول عام وہ مرد شفیق ہو کے رخصت آج ہم سے خوش بیان جاتا رہا فکر امت کا وہ میرے کاروا جاتا رہا دعوت و تبلیغ کا روحِ رہا جاتا رہا ہر کسی کو اپنے سینے سے لگا کر وہ رحیق مہر الفت کی سنا کر داستا جاتا رہا فکر امت کا وہ میرے کاروا جاتا رہا دعوت و تبلیغ کا روحِ رہا
جاتا رہا فکر امت کا وہ میر کارواں جاتا رہا دعوت و تبلیغ کا روح رواں جاتا رہا Like us on Facebook. Contact us on WhatsApp. Subscribe our YouTube channel and watch our videos.